السلام تنا تقبلوا فنوير تي في أبو مكتال تركبوا خبركم تعذبتنا كما يتمسيو أبو جودنا حرنت زلها وهو كما يزمسليهم بقتها أبو مكتال تانيحهم نحجد ما نلوم قدام إسران سلستن جنبوت ساعات شعات مشات استدلوا هاجراون زيناتات حزنا لكم قريبنا لنا نمكتالكم بخبر زعدم استيفانوس جرماي بقندي أرستزينا في اللم بمقنعة تي صباح السنبت إسرائيل 4 جنبات زوعل عز مبل مرحة حبرات منقسات أمريكا روسيا زامبيا سريلانكا يوردانسن نيوهانا برات سريدوم مبل 35 عمد سنبل ناس النت بدرجة زوادوب أب استاديوم كتما من دفرات 7 إعلام زخري مبل 35 عمد ناس النت إيرترا أب ريادن أدوحا قطرن بالعل دمكة تسنبيلوم أبى تكبر سممع مقرات مفرن نيكليس أو أسوار استخيل أخيبا بزي سممع تزازيمهم أمريكا أب إسيا كتوادو تغل ميسايل بتريكا متقاومو تشاينا حبيرام بركز بلا هجرات معراب نت إسرائيل أب معراب وجماجم تخطلوا زلان يمسفح فح بوليسي تعوي من كدمي نابزر زرزينا مسكارنا حبريت علونام بمقنعة تي صباح سنبت 24 جنبوت زوعل عزوز مبل 35 عمد سنبلنا سنتنا سوني 25 جنبوت هزباوي بعل مخانو بأخبروت نحبر نابزر زرزينا نسجر بريزيدنت حبرات منقسات أمريكا دونالد ترامب بريزيدنت فدريشن روسيا فلاديمير بوتين بريزيدنت ريبابليك زامبيا كهادان هيتشيليما بريزيدنت ريبابليك سريلانكا أنورا كومارا كومون نغوس يردانوس عبد الله داغماوي بمخنيات مبل 35 عمت بعلنا سنت نافذ بمنقستن إيرترا نيوهانا ملغت السديدوم أبت بسمهم كومون بسم منقستومن حزبتاتهم سردوا ملغتي نبريزيدنت إسياس أفوركي ملوء عنا نإيرتران حزبان دما رهوان معبالن تمنيوم أتم راح توسيقهم حورنتاون شركنتاون زمدناتات هاجراتهم مس إيرتران معبال كم صرحوا الرقاقيتهم بريزيدنت حبرات منقستات أمريكا دونالد ترامب أمل أختوم بمخنيات مبل 35 عمت ناسنت إيرترام بسمين بسم حزب أمريكان يوهانا يبل نمنفسن صنعاتن تتصورنتن حزب إيرترا كم نهاجراول اللونت إيرترا نزلكاتو فاينت أخبروتين أرناقوتين نقلز بريزيدنت ترامب أسعبوه كم زعمي أبل سردكم ملغتي زقلسكوم زحلف موال حقونا هيبنا يسلزلنا نقدميت كنسقوم كم نحبراو السلامن بلتسقنان زوباك أرنا أفريكان كأيح بحري بحبار دخن سرح اتموش جزي حج خوينو يسمع النيلوم مبل 35 عمت صنبلنا صنات صنعتنا وحسنا بزبل تيما بدرجة زوادو بعسران كلتن جنبوت أب استاديوم كتما مدفرة بلوعل وهجرا ونت 7 إعلام وكيل إيرينا في المونتكابو زدالو تسبالو سعيبو كغرب يوم حزب إيرترا كبارات مجزات نملقا زنكولون 30 عمتات زغصل مرير حزباو قالسي بصلا جيغانو سماعتاتو ملو عاود تغناتي فيو سلازغون خايو صنيعو بمكات زرغاغص ناصنتو نمبل 35 عمت بلعل حزباو استافي امص مبالا زركب ابتي سبسلطان منغستن جنبارن كمون نبرتي كتما مدفراس ترخبلو صنبل نكبري بعلنا صنت زمعرك كمون نصنعتن مغتن حزبي زموغس نطباو مسانادو كمون ناي سركس مريت قريبو محداري زوادو اتو حبطاب تسفاطين نابزو سمعو قال حزب إيرترا ام مسمرو صنيعو نخلو جهدون زي جهدون تصابوتات بديهو للاونتون هلاونتون كم زو حسب بمغلاص كبرتات قال سنان مختنان ناب حدث ولدتات نمسغارو يصنحلي زي بحالو عمام مخانو غليصو كم ممصاناتنت مدبات لمعات نمسمارون صنيعكا مسرح يزدلي زبله اتو حبطاب اب استفالاليو كبابيታት ዝርከብ ህዝብና ተኻፋሊ ሙዕሪ ጸጋታት ዝኾነሉ ዕድላት ንምፍጣር በዓጸፋ ከም ዝስራሕ አረጋጊጹ አቦ ወንበራ ዋሃዲ ሽማግለ በዓላት አቶ ብርሃም ዮሐንስ ቦጎኑ መደባት ናጽነት ካብ 15 ጉንበት ጀሚሩ ብምሪት ቆልዑ ውድራት ቅብአን ስነግጥምን ናይ ጎደና ሙዚቃዊ ምሪት ሓባራዊ ግያ ናጽነት
كمون نلعلي حدا ورحيم دلاز تقبرلو مدبات وقعو صنبل كم زتقالل حبيرو ات صنبل اب نوسان زباتاتون بدرجة عدتات محدار كاويتاتن كتماتاتن بزعل هاجراوني حزباو ستافن يبعل مهلاو زتقسات ابراهام اب ممعراق زا كبرت علت زتساتفو منغستاويان اكالات هقدف هاجراويان محبرات امسجنو ابتي بلعول تساتفو حزبي استخايده هاجراو صنبل تلهيت بهرات طعم زيماتات كمون موسيقاو دراما قريبو اذا فرح حبراو قالسن مسواتن مسكر رئسة أمانتن تبعتن زوغنت ناتنتنا قبل بنفس وكف اتنبر حبن إيرتراويامو زي العالماوي كبرن موغوسن نتوم نزل زوقعنا سماعتاتنا صنعتنا وحسنا وكيل أقول قلت زينا إيرترا زبادو في المنتكابو كاب ستاديوم كتما من دفرا نمسكنك في المنتكابو اب سميناوي قيح بحرون بتمساسالي زخر مبل 35 عمد صنبل ناصنت بدرجه زوبا بكبز بل معرك تصنبيلهم نتسن سرعات استخاتاتله وكيل ارينا دمسه تصغاي زلاخو زيناو صبصاب ياسين صالح كقربويم وقعوي تنبل مبل 35 عمد بعلنا صنت بدرجة زوبا سميناوي قيح بحري صنعتنا وحسنا بزبل تيما بعسران كلتن قنبت بخبز بلا معرق اب ستاديوم كتما باطع تبعيلهم ابتي سبا سلطان منغستن جنبارن اززي سراويت حلفتي هاجراوان محبراتن بايتون كمون بركت زبلو نبرتي كتما باطع زت رخبلو سنة سرعات دمنبر وهادش ما قلب على ويزرو زينب عمر ابزس مع التقال مبل 35 صنبل ناصنت كاب 13 قنبتات حيزو ببهلاون سبورتاون مدبات اب كلن من محدارات كبابن اسدوباتاتن بخبز بلا اقباب كتصنبل كم زغنيه حبيرام اتي مدبات كوماو داسات بهلاو مرئيت بجلتات بهلي حيلتات مكلخال إرترا مرئيت وتهدراو سلفي بازار سنة باباوي مسانادواتاتن كالئن كم زتغل بمقلات نتبع المدماغ نزعاتو أكلات أمسجينام أكاد السراح زوبا سيميناوي كيح بحري آتو كبرم عند ميكايل بوغنو هزبي إرترا نعلتنا تنتو بلعل كبرن معارقن زتنبلا اتناعا نمركاب زحالفو مرير كالسي تراي زي كونه اتي بدحريون زقات امو وديتات نمبرعان نزر ايو حيال مغته نترجمان رزنتان زيادة سلزعززو مخانو قاليسوم اتي تنبل بوتهدراوي سلفي اوالات حيل اير بحرن مدرن درفتاتن تليتاتن بستسنية قوانقواتات هقرنا كمون قدمتاتن كالت سنة باباوي مسانا دوتاتن دميغ نيروم ازي كمزيلن كله بأسران حدن قنبت هزبي حموشت من محدارات كباب نزوا باطع كوماو داسات بمتكال نمبل 35 عامت صنبلنا صنت هاجرو بلعل هاجراوني صنبيلوم كاب وصاي زمصنا زيناو صبصابونالو زخر مبل 35 عامت ناصنت إيرترا اب رياض السعود عرب كمون ادوحا قطر بلعل دمقات تصنبيلوم ككابوتون زبصحنا حبريتا بملكع صبصاب توهيدلو ارسيما اسمرون كتقربيام زخر مبل 35 عمت ناصنت إيرترا صنعتنا وحسنا بزبل تيما بعسران حدن قنبت أبريار سعودية بالعل دمكات تتصنبيلون اتسنس رعات بهاماد استدالو سئلاون نواتاون مريت بهلاوي ألباسات تلهيتات بهيرات إيرترا بتمهارو أهقراو بيت تمرت محبركم إيرترا زغارب مزامورون كالمدباتن كمون بهلاون سنت بباون مسنار أتاز تقلل نيروم أبومبر محبركم ريادن كبابيان أتو تسفاي تخلا أبزغرو بقال صنعتنا وحسنا زبلنا يلو معمت تيما نتهاجرنا إيرترا أبز حلف عمتا زحلفتو البزي بلو تتصابوتاتن زرعيتو حيال مختن زنصبارق كم زخونه بمتكاس أبو تصازنو برزيغاتات بحفشا من سياد ما بفلاي أما حبركومات تطرنيفهم نقح أبركتهم كعززو تلابيهم فصاميت قدات امباسي إيرترا بنكسن السعود عرب ويزرو وين غرز غير بوغنا إيرتران حزبان أبز حلفنا ينصنت عمتات نزغاطمم كبيد بدهوتات بصنعت مكيتام فقر هاجرن هاجراوي نقحاتنا بولدات كسغاغرو نصنتن لولاونتن نصحريا كوحسو وشراو سلام دحنتن سنيتن كرغاغصو كمون نزلاق لمعتن محبر قطباو عبيتن دلل سرت كنصفو خمز بقعو بمغلات يوهانا إيلام تساتفت صنبل بوغنم بعلنا صنت رأس كل هاجراوي بعلاتنا سلازخونه زيغاتات فترو لعل حبن بو منصر كم زتمت بمتكاس نعوت هاجراو مدبات مبصعو محدثام ابتا غاطامي بمخنيات بعلنا صنت ككايدا بزغني غطمات كعسو غرن زتعوتت غانتا شلمات تعديلهم
إذا خمزيلن كله إمباسا هاجر إيرترا بقطر خمون محبركم إيرتراوان نبرت قطر بمغنيات مبل 35 عمت صنبلنا صنت إيرترا نمحبر سب دبلوماسن أبالات محبركم زساتفة كلتا صنبلات هكايدوم بعصرت 3 قنبات نمحبر سب دبلوماسي أبستخايدة صنبل سمز هاجر قطر أبت هاجر زركبو أمباسادراتن كالو دبلوماسينياتاتن كمون بركز زبلو أبالات محبركم إيرتراوان تساتيفهم نيرام أمباسادر إيرترا أتو علي إبراهيم أبزس معمدرة حزب إيرترا ناصنوتون مغون صاف نزحالفو مدرخات مسناي بدهوتاتو بمغلاص إيرترا أب حد مكبار ዝተሰረተ ዝምድና ከምውን ንዞባው ሰላምን ሽርክነትን ዘለዋ ጽኑዕ መብጽዓ አረጋጊጾም ብ15 ጉንበት ንኣባላት ማሕበረኮም ዝተወደበ ጽምብል ድማ ካብ ኤርትራ ዝኸደት ጉጅለ ባህሊ ብዘቕረበቶ ባህላዊ መደብ ማዕሪጉ ነይሮም بخال وجن مبل 14 بهلو فيستيفال إيرتراوان نبرت هاجر قطر ب10 قنبات بعبد مكات تخايدوم ازي محبراون بهلاون بزحنتنان ابو استسرت سنتنان دلو الحادنتنان زقول حلو عمتا وهاجراو متخخاب مهارنا زناق عن مسنادوتا زحقو فنيروم كاب منفس صنبل ناصنت كيوصانا اب كندا جدان زنبرو إيرتراوان مبل 35 عمت مع ناصنت بلعل معرق صنبيرم ككابوتو زبصحنا حبريتا بملكات صبصاب توهيدلو ابراهام عند مريم كقربيوم ኣብ ዝተፈላለያ ከተማታት ካናዳ ከምኡውን ኣብ ጅዳን ከባቢያን ሱዑድያ ዝነብሩ ኤርትራውያን ጽንዓትና ወሓስና ብዝብል ቴማ መበል 35 ዓመት በዓል ናጽነት ብልዑል ማዕርግ ጸንቢሎም ኣብ ካናዳ ከተማታት ኦታዋ ዊኒፔግን ለንደንን ዝተኻየደ ኣብ ኩሉ ክልታት ዕድመ ዝርከቡ ኤርትራውያን ብብዝሒ ዝተሳተፍዎ ጽምብላት ብባህላዊ መደባት ንብሔራት ኤርትራ ዝውክል ኣልባሳትን ትልሂትን ከምኡውን ኣብ ቆልዑን መንእስያትን ሃገራውነትን ሃገራዊ ክብርታትን ብዘስርጥ መሰናድኦታት ደሚቑ ነይሩ ኣብታ ኣጋጣሚ ቃል ዘስምዑ ወከልቲ ሃገራውያን ውዳበታት ናጽነት ኤርትራ ፍሉይ ዝገብሮ ድሕሪ ናይ 30 ዓመታት ነዊሕን መሪንን ቃልሲ ብደምን ህይወትን ሰዳጋገጸ ብምዃኑ ድሕሪ ምባል ነዛ ብረዚን መስዋዕቲ ሰዳጋገጸትን ሰዋሕሰትን ናጽነት ብልምዓት ምኹላዕ ሓላፍነት ናይ ነፍሲ ወከፍ ዜጋ ከም ዝኾነ ብምግላጽ ድልውነቶም ኣረጋጊጾም እዚ ከምዚ ኢሉ እንከሎ ማሕበረኮም ኤርትራውያን ኣብ ጅዳን ከባቢያን ብ2021 ጉንቦት ብቐንዱ ኣብ ሓደስቲ ወለዶታት ብዘተኮረ መደባት መዓልቲ ናጽነቶም ብልዑል ሓበን ዘኪሮም ኣብቱ ንቆልዑ ዝተፈለየ ናይ ቀዳማይ መዓልቲ መደብ ተማሃሮ ኣህጉራዊ ቤት ትምህርቲ ኤርትራ ንትርጉም ናጽነትን ስለ ኣስተኸፍለ ዋጋን ዘብርህ ከምኡውን ምዕቃባን ልምዓታን ንቕሓትን ተወፋይነትን ከም ዝሓትት ዘረድእ መዛሙር ግጥምታት ባህላዊ መሰናድኦታትን ካልኦት ትሕዝቶታትን ኣቕሪቦም ብርክ ዝበሉ ወለዲ ኣባላት ኤምባሲን ማሕበረኮምን ከምኡውን ካልኦት ዕድማት ዝረኽብሉ ካልኣይ መዓልቲ ድማ ንመበል 35 ዓመት ናጽነት ዝምልከት መደረታት ሓብራዊ ባህላዊ ፀወታታትን ካልኦት መሰናድኦታትን ዘጠቓለለ ነይሩ يغنيلنا أبراهام عند مريم أبو زوبا مأكل صنعاتنا وحسنا بزبل تيما هزبي كما وداسات بمتكال مبل 35 عمت بعلنا صنوتو تسنبيلهم بز مسرت كم قد سلطنايتي تمال عسران كلتن قنبوت أبو شدشن الزوباتات تخيد مدب لومي عسران سلستن قنبوت نبرت 10 سلستن الزوباتات كما وداسات بمتكال حقو سومن حابنو من كقل تسوعيلهم اتي أبو آخريا أبا شاول قجرت قزاباندا 4 سمرا قدايف سنبل قلانفحي بريخن سرجعان استخايدة نخلو أكل حبرة سبزة ساتفة معرق بدبات ببهلاو صوتاتاتن طبباو عيوتاتن دميغو نيروم تساتفتي أبزهابور إيتو مدبات كما وداسات موراس تمكروزات تغاللو كوينو نخلو كل عدمة زساتفة كم زنبرب محبر علتنا صنت كتسألنا السلامنا نقحات أو حيسنا حدر سماعتاتنا نمتكبار كألنا أن حد سلاس لازخونت نزبر خسرحن وتسيت درقيت كم تفتر قليصهم نبرتن أوزواتات أتسرات ماي تمناي مأكل كتما أداغا حموس تيرافولون براديزون بعسران كلتن قنبوت ببخبابيهم معروق داسات بمتكال بعلنا تنت كم تسنبولو زفلات يوم أبو زوبا مأكل نبرتي 16 أوزواتات بتغلالا 243 كما وداسات بمتكال مبل 35 عمت بعلنا تنت بمعروقا قباب كم تسنبولو وكيلات إرينا حبيرهم من قد أير بادر لومي عسران سلستن قنبوت كابن نابن أسمرا حدش مسمر برراج جميرهم أب أهجروا معرفون فرتا أسمرا أب استخيد سنسرعات وانا دايركتر بعلمزي سيفيل أفيشن إيرترا أتوب أولوس كحساي وانا دايركتر سيفيل أفيشن سودان السيد أبو بكر الصديق أمباسادر إيرترا أب سودان أتو عيسى أحمد عيسى أمباسادر ريبابليك سودان أب إيرترا السيد أسامة أحمد كمون وكيل من قد أير بدر السيد طارق أحمد ترخيبهم نيرم
ዋና ዳይሬክተር በዓል መዚ ሲቪል አቪዬሽን ኤርትራ አቶ ጳውሎስ ካሕሳይ ኣብ ዘስምዖ ቃል ምጅማር በኹርን ስሩዕን ንግዳዊ በረራ መንገዲ ኣየር ባድር ካብን ናብን ፖርት ሱዳንን ኣስመራን ኪንዮን ኣብ ርእሲ እቲ ዝጸንሐ ኣገልግሎታት ካልኦት መንገድታት ኣየር ብውሕዱ ነቶም ናብ ሃገራት ኣፍሪቃን ማእከላዊ ምብራቕን ንዝጓዓዙ ተወሳኺ ኣማራጺ ከም ዝኸውን ዘለዎ እምንቶ ገሊጾም አምባሳደር ሪፐብሊክ ሱዳን ኣብ ኤርትራ ዋና ዳይሬክተር ሲቪል አቪዬሽን ሱዳንን ወኪል መንገዲ ኣየር ባድርን ብወገኖም ምጅማር ናይቲ መስመር ሕውነታዊ ርክባትን ምትእስሳርን ህዝብታት ሱዳንን ኤርትራን ንምዕዛዝ ኣገዳሲ ምዃኑ ገሊጾም እዚ ሓድሽ መስመር በረራ መንገዲ ኣየር ባድር ኣብ ሰሙን 7 መዓልታት ካብን ናብን ኤርትራን ሃገራት ኣፍሪቃን ማእከላዊ ምብራቕን ኣገልግሎት ክህብ ምዃኑ ተፈሊጡሎም መንገዲ ኣየር ባድር ኣብ 2004 ዝተመስረተ ብሕታዊ ሱዳናዊ ኩባንያ መጓዓዝያ ኣየር እዮም ኣብ ዞባ ደቡባዊ ቀይሕ ባሕሪ ካብ 1991 ክሳብ 2026 ዘርግሐ ትምህርቲ ንምስፋሕን ተሳታፍነት ንምዕባይን ዝተኻየደ ጻዕሪ ዓብ ዓወት ከም ዝተመዝገበ ሓላፊ ጨንፈር ትምህርቲ መምህር ፍሳሐ ኪዳነ ገሊጾም ቁጽር ትካላት ትምህርቲ ካብ ቅድመ ትምህርቲ ክሳብ ካልኣይ ደረጃ ካብ 5 ናብ 151 ምዕባይን ምዕሩይ ሸፈነ ንምርጋጽ ስለ ዝተሰርሐን ቁጽር ተምሃሮ ኣብ ሒደት ኣማኢት ናብ 15000 ክብ ከም ዝበለ ኣብሪሆም ኣብቲ ዞባ ምስ ዘሎ ተፈጥራዊ ብድሆታት ኣብ ጢዖ ኣፋምቦን ዓሰብን ሓደርቲ ኣብያተ ትምህርቲ ከምኡውን 35 ሓውሳ ሓደርቲ ኣብያተ ትምህርቲ ኣብ ኩለን ዞባታት ተኸፊተን ኣብ መስርሕ ምምሃርን ምስተምሃርን ልዑል ኣበርክቶ ይገብራ ከም ዘለዋ ረዲኦም መምህር ፍሳሐ ኣስዒቡ ኣብ ግቡእ ዕድሚኦም ትምህርቲ ዘይጀመሩ ከም ዝርከቡ ማይምነት ዝየጥፍኡ ድማ ከም ዘጥፍኡ ንምግባር ብዝተወስደ ስጉምቲ እውን መደባት ዓርዮትን ትምህርትን ዓበይትን ኣብ 4 ዞባታት ከም እተኣታተወ ገሊጾም ኣብ መወዳእታ መምህር ፍሳሐ ተበጻሕነት ትምህርቲ ናብተን ተሪፈን ዘለዎ ዓድታት ንምርግጋጽ ብዝሓየለ መልክዑ ክስራሓሉ ምዃኑ ኣረጋጊጾም ኮሌጅ ትምህርትን ስነ ቋንቋን ዓዲ ቀይሕ ጽንዓትና ወሓስና ብዝብል ቴማ ከካይዶ ዝቐነየ መደባት ቅነናጽነት ዛዚሞም እቲ ካብ 7 ክሳብ 21 ግንቦት ዝተኻየደ ቀነም ማእተታዊ ንጥፈታት ስነ ጥበባዊ ውድድራት ዓውደ ዘተ ምውራስ ተመክሮ ስፖርታዊ ንጥፈታት ከምኡውን ፋኑስ ሓርነትን ስእላዊ ምርኢትን ዝሓቆፈ ነይሮም ዕላማት መደብ ብመልክዕ ውድድር ክብሪ ናጽነት ኣብ መንእስያት ተምሃሩ ንምስራጽ ሃገራውነቶም ንምሕያል ክብርታት ሕብረተሰብ ንምቑስኳስ ትምህርታውን ፈጠራውን ዓቕሞም ንምዕባይ ከምኡውን ወለንታዊ ተሳታፍነት ናይ ምትሕጋዝ መንፈስን ንምትብባዕ ከም ዝኾነ ተሓቢሮም ዲን ናይቲ ኮሌጅ ዶክተር ወልደን ትንሳኤ ተወልደ እቲ ኣካል መደባት ጽምብል መበል 35 ዓመት ናጽነት ዝኾነ ቀደም ህዝቢ ኤርትራ ናጽነቱ ንምምጻእን ንምዕቃብን ዝኸፈሎ ዋጋ ዘርአያ ጽንዓትን ተጸዋርነትን ከምኡውን ምኸትኡን ተወፋይነቱን ድሕሪ ምግላጽ ደሰኩሙ ሓላፍነት ረዚም ብምዃኑ ተምሃሮ ብትምህርትን ጥበብን ሃገሮም ክሃንጹ ኣዘኻኺሮም ኣብ መወዳእታ ኣብቲ ውድድራት ብውልቅን ብጉጅለን ዝተዓወቱ ሽልማት ክዕደልን ከሎም ናይ ፋኑስ ሓርነት ሽምዓ ተወሊዓም እዚ ከምዚ ኢሉ እንከሎ ኮሌጅ ስነ ፍልጠት ማይ ነፍሒ ብምኽንያት ጽምብል ናጽነት ካብ 16 ግንቦት ኣብ መንጎ ተምሃሮ ከካይዶን ዝቐነየ ስፖርታውን ፍልጠት ጠቀስ ውድድራትን ብ20 ግንቦት መዛዘመ ገይረሎም ዲን ናይቲ ኮሌጅ ፕሮፌሰር ገብረያስ ጎዶም ኣብ ዘስምዖ ቃል ኤርትራ ኣብ ዝሓለፈ ዓመታት ንዝሓለፈቶ ብድሆታት ዝመልአ መድረኻት ከምኡውን ንምስጋሩ ህዝቢ ኤርትራ ብሓፈሻ መንእስያት ድማ ብፍላይ ንዝገበርዎ ምኸተ ድሕሪ ምግላጽ ልምዓት እውን ካብኡ ዘይንእስ ንቑሕ ኣበርክቶ ከም ዝሓትት ኣገንዚቦም አምባሳደር ኤርትራ ኣብ ሪፐብሊክ ሱዳን አቶ ዒሳ አሕመድ ዒሳ ንኤርትራውያን ነበርቲ ዞባ ቀይሕ ባሕሪ ሱዳን ንህሉ ኩነታት ሃገርናን ዝካየድ ዘሎ ልምዓታዊ መደባትን ከምኡውን ተሳታፍነት ህዝቢ ኣብ ኩሉ መድያዊ ህንፀት ሃገርን ምኸተን ሰሚናር ኣካይዶም ኣብቲ ኣብ ከተማ ፖርት ሱዳን ዝተኻየደ ሰሚናር ኤርትራ ሃገርና ኣብ ዝሓለፈ ዓመታት ንዘጋጠማ ተጻብኦታትን ብድሆታትን ገጢማ ኣብ በሪ ኣማን ስለ ዝበፅሐት ሳላ ንቑሕ መኸተ ህዝባን ሰራዊታን ከም ዝኾነ ብምጥቃስ እዚ ንምድራዕ ንቑሕ ተሳትፎን ኣበርክቶን ኣገዳሲ ስለ ዝኾነ ከም ዜጋታት ውዳበታቶም ክሐይሉ ተሰላብዮም ብዘይካዚ ንቆንስላዊ ኣገልግሎትን ካልእ ዜጋታት ዝሓትዎ ወግዓዊ ሰነዳትን ዝምልከት ሰፊሕ መብርሂ ሂቦም ተሳተፍቲ ብወገኖም ንዝተዋሃቦም እዋናዊ ሰሚናር ብምስጋን ብወገን ኤምባሲ ክማላእ ዘለዎ ብዛዕባ ዝበልዎ ኣገልግሎታት ሕቶታትን ርእይቶታትን ኣቕሪቦም አምባሳደር ዒሳ ኣብ ከተማ ካርቱም ውን ተመሳሳሊ ሰሚናር ኣካይዱ ምንባሩ ዝዝከር እዮም
እዚ ከምዚ ኢሉ እንከሎ ኣብ ዞባ ቀይሕ ባሕሪ ሱዳን ዝርከባ 6 ኣብያተ ትምህርቲ ማሕበረኮም ኤርትራ ካብ ወርሒ ጥሪ ንኣስታት 4 ኣዋርሒ ዝቐጸለ ልዕሊ 3000 ተምሃሮ ዝተሳተፎ ዓመታዊ ባህላውን ስፖርታውን መደባት ኣካይደን ኣመዛዘመ ናይቲ ብምኽንያት መበል 35 ዓመት ናጽነት በቤት ጽሕፈት ባህላውን ትምህርታውን ጉዳያት ኤምባሲ ኤርትራ ዝተወደበ ቀነም በመልክዕ ውድድር ኣብ ዝተኻየደ መደባት ንስተዓወቱ ከምኡውን ኣብ ሃገራዊ ምርመራ ልዑል ነጥቢ ንዘምጽኡ ተምሃሮ መተባብዒ ሽልማት ተዓዲሎም ዝኸበርኩም ተኸታተልትና ዝቕጽል ዜና ሃገራት ወጻዩ ንምክትታልኩም ደጊምና ብኽብር ንዕድም ዜና ወጻይ ተግባር ናይቲ መፍረ ኒክሌሳዊ ኣጽዋር ንምቁጻር ዝተበጽሐ ስምምዕ ንምግምጋም ውድብ ሕብራት ሃገራት ከካይዶ ጽንሐ ኣኼባ ብዘይ ስምምዕ ተዛዚሞም ኣብቲ ካብ 27 ሚያዝያ ክሳብ 22 ግንቦት ኣብ ከተማ ኒውዮርክ ዝተካየደ ርክብ ተሳተፍቲ ሃገራት ፍልልያተን ከጽብባ ከም ዘይከኣላ እዩ ዝግለጽ ዘሎም እቲ ርክብ ኣብ ነፍሲ ወከፍ 5 ዓመታት ዝካየድ ኮይኑ እዚ ንሕጂ ንመበል 11 ግዜ እዩ ተቓኒዖም ኣብ 1970 ዝተበጽሐ ሃገራዊ ውዕል ምቁጻር ኒክሌሳዊ ኣጽዋር ምክልኻል መፍረ ኒክሌሳዊ ኣጽዋር ምንካይ ዝፈረየ ኒክሌሳዊ ኣጽዋር ከምኡውን ኒክሌሳዊ ቴክኖሎጂ ንሰላማዊ መዓላት ጥራይ ዘገልግል ዘገድድ እዮም ይኹን እምበር ብርክት ዝበላ ሃገራት ምምዕባል ኒክሌሳዊ ኣጽዋር ይቕጽሎ ብምህላወን በቲ ሓደ ንዝውንኖ ኣጽዋር የጉድላ ስለዘየለዋ ድማ በቲ ካልእ እቲ ስምምዕ ኣብ ትግባረ ክውዕል ከም ዘይተረኣየ ጸብጻባት የረድኦም ወነንቲ ኒክሌሳዊ ኣጽዋር ዝኾና ህንድን ፓኪስታንን ኣብቲ ስምምዕ ዘይፈረማ ሃገራት ክኾና እንከለዋ ሰሜን ኮርያ ድማ ኣብ 2003 ካብቲ ስምምዕ ስሒባ ለትግባር እቲ ሃገራዊ ውዕል ዝግምግም መበል 12 ሃገራዊ ርክብ ኣብ 2031 ክካየድ እዮም ኣሜሪካ ኣብ ኤስያ ከተዋዶ ትኽእል ናይ ማእከላይ ርሕቀት ሚሳይል ብትርከብ እትቃወሞ ህዝባዊት ሪፓብሊክ ቻይና ሓቢራ ቻይና ነዚ ዝገለጸት ኣሜሪካ ነቲ ዘመናዊ ኣጽዋር ካብ ዝመጽእ ሰነ ክሳብ መስከረም ኣብ ዘሎ ግዜ ናብ ጃፓን ክትልእኾ መደብ ከም ዘለዋ ድሕሪ ምሕባራ እዮም ዕላማቲ ኣጽዋር ንሓበራዊ ልምምድ ምዃኑ እኳ ይግለጽ እንተሎ ብቃወምነት ኣብ ግዛኣት ጃፓን ክዋለድ ከም ዝኽእል እዩ ዝእመት ዘሎም እቲ ውጥን ንጸጥታ ዞባ ኤስያ ብኣሉታ ዝጸሉ ምዃኑ ዝገለጸት ቻይና ኣብ ትግባረ ከይውዕል ኣተሓሳሲባላ ኣሜሪካ ኣቐዲማ ኣብ ደቡብ ኮርያ ታድ ዝተሰምየ ስርዓተ መከላኸሊ ሚሳይል ከም ዘዋደደት ዝዝከር እዮም ኣብ ደቡብ ኮርያን ጃፓንን ብጠቕላላ ኣስታ 35,000 ወተሃደራት ኣዋፊራ ዘላ ኣሜሪካ ህላውኣ ኣብቲ ዞባ ንምውሓዝ ትሰርሕ ከም ዘለያ ቻይና ትወቅስ ብርክት ዝበላ ሃገራት ምዕራብ ነቲ እስራኤል ኣብ ምዕራባዊ ገማግም ተኸተሎ ዘላ ናይ ምስፍሕፋሕ ፖሊሲ ብትርት ተቃዊመንኦም መራሕቲ ብሪጣንያ ፈረንሳ ጀርመን ኢጣልያ ኣውስትራልያ ኒውዚላንድ ኖርዌይን ሆላንድን ብ22 ግንቦት ኣብ ዘውፅዎ ሓበራዊ መግለጺ ምስባሕ ሰፈራታት እስራኤል ኣብ ምዕራባዊ ገማግም ንኣህግራዊ ሕጊ ዝጥሕስ ምዃኑ ብምሕባር ተቃዊሞሞም እቲ ስጉምቲ ንፍታሕ ክልተ ሃገራት ኣብ ሓደጋ ዝእቱ ምዃኑ ብምጥቃስ ከዓ ደው ክብል ጸዊዖም ኣለዉ እስራኤል ኣብ ምዕራባዊ ገማግም ኣብ ዝደኮነቶ ዘይሕጋዊ ሰፈራታት ልዕሊ 700,000 ዜጋታት ኣስፊራ ከም ዘላ ጸብጻባት ይጠቕሶም እቲ ስጉምቲ ካብ ጠንቅታት ግጭት እስራኤልን ፍልስጤምን ምዃኑ እዩ ዝፍለጥ ኣብ ሰሜናዊ ሸነኽ ህዝባዊት ሪፓብሊክ ቻይና ኣብ መዕደኒ ከሰል ብዝተኻየደ ሓደጋ ነውትጊ ብውሕዱ 9 ሰባት ከም ዝሞቱ ተቓሊሖም በቲ ዛጊድ ጠንቁ ዘይተነጸረ ሓደጋ ልዕሊ 100 ከም ዝቆሰሉ ዝሓበሩ ሰመዚ ምድሓን ህይወት ቻይና ጠንቁን ምጻር መርመራ ይካየድ ከም ዘሎ ኣረዲኦም እቲ ነጥቂ ድሕሪ 2009 ኣብ ቻይና ካብ ዝተኸስተ ተመሳሳሊ ሓደጋታት እቲ ዝዓበየ ሰብኣዊ ክሳራ ዘውረደ ምዃኑ ጸብጻባት የረድኦም ኣብ 2009 ከምኡውን ኣብ 2023 ኣብ ሰሜናዊ ሸነኽ ቻይና ኣብ መዕደኒታት ከሰል ብዘጋጠመ ሓደጋታት ነውትጊ ብጠቕላላ ልዕሊ 150 ሰባት ከም ዝሞቱ ይጥቀስ ዝኸበርኩም ተኸታተልትና ዜና ንምዛም ቀንዲ ነጥብታት ክደግመልኩም መራሕቲ ሕቡራት መንግስታት ኣሜሪካ ሩስያ ዛምቢያ ስሪላንካን ዮርዳኖስን ናይ ውሃና መልእኽቲ ሰዲዶም መበል 35 ዓመት ጽምብልና ጽለት ብደረጃ ዞባ ደቡብ ኣብ ስታዲየም ከተማ መንደፈራ ተባዒላ
ዝኽሪ መበል 35 ዓመት ናጽነት ኤርትራ ኣብ ሪያድን ኣደው ሓቀጠርን ብልዑል ድምቀት ተጸንቢሎም ኣብ ትግባር ስምምዕ ምቁራጽ መኽፍረ ኒክሌሳዊ ኣጽዋር ዝተኻየደ ኣኼባ ብዘይ ስምምዕ ተዛዚሞም ኣሜሪካ ኣብ ኤስያ ከተዋርዶ እትኽእል ሚሳይል ብትርከብ እትቃወሞ ቻይና ሓቢራ ብርክት ዝበላ ሃገራት ምዕራብ ነቲ እስራኤል ኣብ ምዕራባዊ ግማግም ተኸትሎ ዘላ ናይ መስፋሕፋሕ ፖሊሲ ተቃዊሞንኦም ዝኽበርኩም ተኸታተልትና ሎምሸት ተላለወ ዜና ኣብ ዝተዛዚሙሎ ናብቲ ኣብ ጎደና ሓርነት ዝካየድ ዘሎ ሃዋህው በዓል ናጽነት ኢና ክንመልሰኩም ደጊምና ርሑስ ቅንያት በዓል ናጽነት ጽንዓትና ወሓስና